هاڻي ته وري گانا ئي اهڙا ڪڍيا اٿئون، نه ٺاهڻ وارن کي شرم آ، نه ٻڌڻ وارن کي شرم آ. الا اڳ ۾ ڪونه گانو ڪڍيائون. بند ڪمرو هجي، چاٻي وڃائجي وڃي، اسد الله کوڙو به هجي، بيلچو منهنجي هٿ ۾ هجي، پوء تنهنجو ناسون چيريان. وري پوء هڪڙو گڏيو، اچ ته توکي ٻڌايان محبت ڪيئن ڪبي آ. مان چيومانس، منهنجو تنهنجو منهن ڪارو ڪري، گڏهه تي چاڙهي، جوتن جو هار پارائي توسان محبت ائين ڪبي آ. سري ويهه ته ڪم واري شيء تي نه لت اچي وڃي. مان سري. ڇا ته خلق آئي آ. هي ڪاڏهون آندا ٿي ماڻهو. چئي ٿو پاڻ ئي آيا آهن مون دعوت ئي ڪانه ڏني. دعوت ڪونه ڏتي ۽ الله. هن جلسي جا فوٽو جنهن مهل منهنجا نيٽ تي ويندا نه ڪڍيا ٿي الله ته ڀائو راشد پاڻ فون ڪندو چوندو هل ڙي مولوي تنهنجي مارڪيٽ خلق ته ڏيک الله نظر کٽ ويندي ماڻهو پر پرايون مايون نه ڏسجو. هن ڄٽ جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي پوء ڪنڌ پيو ڀڄيس. ديدار بازي اڙي پلال جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ديدار بازي چئو نه پڻهين کي ته ڪا ٻموهين بلا هڻئي ڪنڌ ۾. مس ته مراد علي شاهه کي ڇڙا ياد آيا آهن. اسيمبليء مان بل پاس ٿيو آ پوڙهو. جنهن پوڙهي پٽ کي نه پرڻايو 18 سالن جو ڇوڪرو ٿي ويو ته پڻس تي 500 رپيا ڏنڊ 10 سال ڇورو جيل ۾. ها مس سان ڇڙن جي قسمت کلي. عمران خان چئي ٿو ڪرونا ٿي اچي شادي هال بند ڪيو. ڇا پوء ڇڙا جا پلال ۾ سمهن جا. بس ڪر کدڙا. عمران قادياني تي عمران قادياني تي اتي رک خبردار. هاڻي وري ٻيو هڪڙو ڪڍو اٿئون. توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان. چاچڙ مامن سان ايندا. مامن سان ڳالهائيندو آهيان. بس ڪر ته ناسون اچي ويا آهن. خبردار! دول کان سواء پرڻجي مون کي بندوق ته ڏيو پوندو. رحيم آباد مان هاڻي آيو هيم ايڪيهين تاريخ. اهو رحيم آباد منهنجو جلسو ڪيئن ٿيو خبر؟ بيٺ جائين ڀائي. پويان دوست نٿا ڏسن مهرباني ڪري ويهي رهو هيٺ مٿان ڇا پيو آهي ويهو ته الله جا بندا پويان دوست رڙيون ڪن ٿا پيا. پويان نٿا ڏسن ته هنن جو پوين سان ڇا وڃي هن جي پويان به ڪو آهي. آهي سائين عقل پيسن سان ملي ته مان هن کي 500 جو وٺي ڏيان. هنن جو اڄ درميان ۾ ڪو بيٺل آ ته پوء ڀلي ويهي. مان ڇا جنريٽر آهيان؟ ابا ڪجهه ماڻهن کي به ڀر. هاء سيد ٿو چئي قانون کي ماڻهن سان ملائيندا آهن. وڃو سکر فٽ پاٿ تي ويٺا آهن عامل ناليء جي مٿان هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آهي. چئي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنندين. پاڻ پني پاڻ ٿڪن ۽ کانگهارن ۾ ويٺو آ. اسان کي قسمت ته ٻڌاء. جهونگل وارا قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زبار کي آ، جنڊي چپي کي آ، نه ڪبي. قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو. نه ڏيکاريندا ڪيو ڇوڪرو ڪنهن کي هٿ. فقير جونگل پنڻ آيو اسان وارا ڇورا فقير هٿ ڏيک فلاڻي ڇوڪري ميڪو ملسي. فقير پاڻ پيو پني هن جو هٿ ڏس. ڇڏائي جنت ۾ وٺي محمد پورا ٿي. نه گهٻرايو جهنگل وارو مڙس جي ڪلهي تي آيو. ملان ٿا چون دوزخ ۾ ويندو دوزخ پڻهين ٺهرايو آهي. بس ڪر ڪٽڙو. رمضان اس باس فيهم رسولا پنهنجو محبوب محمد توهان کي ڏنو آهي. حالانڪه محبوب ڪنهن کي ڏبو ئي ناهي. ڏيڻ ته ڇا پر ڏسڻ به نه ڏبو آ. مون کي تڪليف ٿي. ويهي رهو مان ڇا ٿا مان ملو آهيان. هلڙي ملان تنهنجي مارڪيٽ. الله جاٿي ٿو پمپ تي بيهان 150 ڇورا گڏ ٿي ٿا وڃن ٽچنگ ٽچنگ. سيلفي ڪڍاوڻي اهي. مان باٿ روم ۾ هڙڪي نه ڏيان نه ڇورا اوڏانهن. اها سيلفي ته اهڙي آء سهي. الله اڄ جونگل وارن ٿڪ لاهي ڇڏيا. الله اڪبر رب ٿو چئي پنهنجو محبوب توهان کي حالانڪه محبوب ڪنهن کي نه ڏبو آ. ڏيڻ ته ڇا پر ڏسڻ به نه ڏبو آ. اوچتو جهنگل ۾ هوٽل تي ڇورا وڙهي پيا جڳن جي زپ و زپ رت ۾ ڳاڙها. خير ته آهي؟ منهنجي يار کي ڏٺئي ڇو؟ ڏٺئيس نه، چڪ ته ڪونه هنيئيس.